وري ورندو واء، وري وسندا مينهن. وري ورندو واء، وري وسندا مينهن. سڄڻ ملندا سڄڻي، نوان ٿيندا نينهن. وڇوڙي جا ڏينهن، رهي رهندا ڪيترا. السلام عليڪم ناظرين، پروگرام اسان جي اوطاق عيد اسپيشل سان گڏ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور. دعا آهي ته شال جت هجو، خوش هجو، سلامت هجو، اوهان جا ويڙها آباد هجن. ڀٽائي سائين جي دعا وانگي ته سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. سڀني کي سڪ ڀريو سلام هجي اسان جي اوطاق تان ۽ هيء جيڪا اسان جي اوطاق آهي هن سان خاص تعاون آهي لو بسڪيٽ ٺاهڻ وارن ۽ جن جو چوڻ آهي ته پرنس بسڪيٽ جي هر هڪ حصي ۾ جنهن ۾ آئرن ۽ ڪڻڪ جي ڀرپور غذائيت سان تيار ڪيو ويو آهي سو هي بسڪيٽ تمام زبردست بسڪيٽ آهي جيڪو ٻار ۽ توڙي وڏا هن عيد ۾ ته کائن ٿا عيد ۾ پنهنجو ان کي ان جي ٽيسٽ چيڪ ڪن ٿا پر ان کان علاوه به جيڪي ٻالڪ آهن يا نوجوان آهن سڀ وڏا توڙي ننڍا هن بسڪيٽ کي کائن ٿا ۽ هي ڏاڍو چاڪليٽ وارو بسڪيٽ آهي ته اوهان به کائي ڏسندؤ ۽ اسان جي اوطاق تي جيڪي مهمان آهن اهي به ضرور هن بسڪوٽ مان لطف اندوز ٿيندا. سو هلون ٿا اوطاق ڏانهن ۽ سڀ کان پهريان اوطاق تي سلام ڪيون ٿا جيڪي آيل مهمان آهن انهن سان سڪ ڀريو پهريان سان. السلام عليڪم بابا ڀلي ڪري آيو. وعليڪم سلام سائين مهربانيون. خوش آهيو چڱا ڀلا ڀلي ڪري آيو جي ڪري آيو سائين نزاڪت فاضلاڻي صاحب عيد جون لک لک واڌايون. سائين توهان کي به لک لک واڌايون هجن اسان جي سڄي سنگت جيڪي ويٺي آ ڪچهري ۾ انهن کي به لک لک مبارڪون هجن عيد جون جيڪي به آهن ڀلاري عيد آهي سهڻي عيد آ عيد الفطر آ روزن جي عيد خير و عافيت سان روزا خير و عافيت سان ختم ٿيا عيدن جو سما آهي عيدن جون ڪچهريون آهن انهن ڪچهريون قائم رهنديون ۽ هي اوطاق جي ڪچهري به مرتضيٰ مجبور صاحب جيڪي رکي آ اها به ڪاميابي سان هلندي ۽ جڙندي محبتون هلنديون پيار ونڊندو ۽ ان سان گڏ اوطاق ۾ جيڪي اسان جا دوست مهربان آيا آهن سگهڙ آيا آهن مهربان آيا آهن سائين ڪجهه ٻيا به دوست گهرايا آهن انهن جون مهربانيون. هائي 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 او ڀٽائي سائين چيو ته ايندي آء ويندي چوني ويهه ايندي چوني آء ويندي چوني ويهه ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي سو اوهان سڀ آهيو اوهان جون محبتون عيد جون اوهان کي لک لک مبارڪون اڇا عيد جو پهريون ڏينهن اوهان جو ڪيئن گذريو. سائين الحمدلله پهريون پهريون عيد جو ڏينهن ائين گذريو. جو صبح جو ساڻ اٿياسين ته جيئن چوندا آهن ڀا وڏڙا چوندا ها ته توهان عيد جي جيڪا پهرين ڏينهن تي عيد الفطر تي صبح جو سوير مٺڙو ڪجهه کائي پوء نماز پڙهڻ وڃو پوء مٺو کائي سيون بسم الله ڪري سيون کاڌيون سي پوء وياسين نماز تي ڪچهري ڪئي نماز پڙهي سي نماز پڙهڻ کان پوء ڪافي دوست مليا محبت وارا پريت وارا پوء اچي ڀاڪر پاتائون ۽ اهي مبارڪون ڏنون روزن جون، نمازن جون، فطرن جون، ان سان گڏ زڪوات ڏيڻ جون ۽ تراوين جون مبارڪون ورتيون سي. عزيز ايندا، پيار ڪندا، محبت ڪندا ۽ ان سان گڏ پيار ۽ محبت سان گڏ عيد جون خوشيون جيڪي هونديون اسان جون اهي پيار ۽ محبت ۾ به ٿينديون سي. ها هي صبح پر هي شام جو ٽائيم آهي اوطاق شام جي پهر ۾ اسان ويهڪ ڪندا آهيون. توهان جي پاسي ۾ اسان جو ڀلو سگهڙ ويٺو آهي اڪبر چانڊيو. تو اڪبر عيد جو ٻيو ڏينهن ابا مبارڪ هجي خوش آهين. خير مبارڪون توهان کي به مبارڪون هجن. اڄ ته صفا چهرو لڳو پيو آهي معنيٰ. ها الحمدلله تازيون سيون کائي آيا آهيون ۽ سيون ڇا ڪلهه ته سڪ ۾ هئين ته محبوبن سان ملاقات ڪونه ٿي آ. ها اهو ته آهي نه وري اڇا ڪڪڙ به ڪٺا هئاسين. اڇا. ها اسان اڇا ڪڪڙ به ڪٺا هئاسين هاڻي اڇا ڪڪڙ آهن نه سائين. او پنهنجا ڪڪڙ اهي هيا. فارمي الحمدلله. اهي فارمي. فارمي او. اڇا اسان ته اڇا چئون ٿا. ٻيو خير آ الحمدلله ٺيڪ تمام آهين. سٺي عيد گذري ماشاءالله نمازون پڙهيون سي دوستن سان ملياسي وري خيال ٿيو اسان جي اسان جي اوطاق. اوطاق تي نه وياسي ته مزو اتي آ جيڪو سنگت جيڪا ايندي فنڪار ايندا دوست ايندا او. ملڻ وارا انهن سان ملون عيد ته ملون مرتضيٰ سان ملون. او. وڏيون مهربانيون مولا خوش ڪرئي هيء اوطاق آباد ڪيون ويٺو آن. واهه واه واه. توهان سان گڏ هي مسڪين ويٺو آ واه مسڪين سهاڻي ڀلو اسان جو شاعر آ مسڪين سڪندر ملاح مسڪين ڀلي ڪري آيا سائين خوش وعليڪم آهيو السلام پير عيد جو سخي ٻيو مولا ڏينهن علي مدد مبارڪون سدا اوهان کي. موجود سدا موجود هجو جنهن جي التجا ۾ مان هڪ شعر پڙهندس رب ڪريم جي آڏو ڇو جو هي وڏو ڏينهن آ ۽ ان کان التجا گهرنداسين ته رحم ڪرين ٿو سڀ تي واه واه. رحم ڪرين ٿو سڀ تي آهين جو رحمان. بيشڪ. رحم ڪرين ٿو سڀ تي آهين جو رحمان فاذڪروني اذڪرڪم فاذڪروني اذڪرڪم تنهنجو ذڪر مهان، تنهنجو رخ انسان سڃاڻي ڪو. سڪندر چوي ته هي ڪائنات هن انسانن جي لاء بني آ ۽ جيڪو هي شعر آ انهي محبوب جي نانء آ. ها سائين بيشڪ بيشڪ. ڇو جو انهي جو رخ جيڪو مالڪ اڪبر جو آ سو محبوب ڏي آ. جيڪو انسان جو مون ذڪر ڪيو آ اهو انسان آ اسان جو محبوب. مٺڙو محبوب جنهن جي نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي هي شان آ ته هي اسان انهن جي صورت وٺي آيا آهيون ۽ اسان هن ڌرتي تي آيل آهيون انهي جي محابي ۽ اڄ وڏو ڏينهن آ انهن کي ياد ڪرڻ انهن جي آڏو التجا ڪرڻ اسان تي ضروري آ. بلڪل آهي اوهان سان گڏو گڏ اسان جو نوجوان ويٺو آ ۽ نردوش آهي پر اسان جا جيڪي هندو ڀائر آهن يا اسان مسلم هجون يا هندو هجون اسان ۾ ڪو وري فرق نه هوندو آهي محبتن ۾ اسان عيدن ۾ هڪ ٻئي سان گڏ عيدون ونڊيندا آهيون نردوش ڀلي ڪري آيو عيد مبارڪ. مهرباني مهرباني توهان سڀني کي خوش عيد آهيو. مبارڪ بلڪل توهان سڀ خوش آهيو ٺيڪ آهيو. بس اسان چيو ته عيد جون خوشيون گڏ ونڊجن بلڪل ته پوء بلڪل ئي عيد بلڪل ٿيندي. ۽ مان سمجهان ٿو اسان ڀرپور عيد ملهائيندا آهيون پهريون بلڪل. ڏينهن ٻيون ڏينهن ٽيون ڏينهن ۽ تمام پروگرام ڪندا آهيون بٽ هي جيڪو ڪچهري وارو پروگرام ڏٺوسين ٻڌوسين تمام مزو آيو اسان کي. ها تمام پوء اهي بهترين. تهوار ته ائين هر بلڪل پروگرام بلڪل به هر پروگرام هڪڙو پنهنجو رنگ آهي. پنهنجو پنهنجو رنگ آهي بلڪل. سو ڏاڍي سهڻو مون کي خوشي ٿي ته به اوهان به گڏ ٿيو. مون کي ڏاڍي خوشي ٿي توهان ياد ڪيو هر پروگرام ۾ اسان کي. سو اهي ظاهري اوطاق تي جيڪي گل آهن سو اهي گل پر پر هاڻي هيڏانهن اسان جو ٻيو راڳي ڀلوڙ راڳي ويٺو آهي ۽ هميشه هي فقير تند کڻي ايندو آهي سو فقير سائين جلال حيدري صاحب ڀلي ڪري آيا بابا پوري سٿ سان پوري سنگ سان ڀلي ڪري آيا. خوش آهين چڱو ڀلو پر هيڏانهن سڀ مهمانن بابا ڀلي ڪري آيو مولا ڪري خوش هجو آباد هجو سدا اوهان جا ويڙها وسن پهريان اسين چيو ته ڪلام ٻڌون ته پوء وري ٻيا رنگ ٻڌون سو جلال حيدري جا ڪلام ٻڌايو جي جلال حيدري. اچ عيد ڪيون گڏجي. اچ عيد ڪيون گڏجي ٿو ساري منهنجو ساهه رسي ويٺي راڻا تون رسي ويٺي راڻا تون هٿ آئي ڇا هاڻي ڪري پرچاء مرتضيٰ مجبور چوي اچ عيد ڪيون گڏجي ٿو روح منهنجو چاهي جي تون نه هوندين عيد ۾ سا عيد عيد ناهي اچ عيد ڪيون گڏجي ٿو روح منهنجو چاهي جي تون نه هوندين عيد ۾ سا عيد عيد ناهي جي تون نه هوندين عيد ۾ سا عيد عيد ناهي. هڪ عيد جو ٻيو پيار جو پايون ٻٽا ڀاڪر جنهن ڏينهن ملڻ عيد ايندي اڱڻ تي دلبر هڪ عيد جو ٻيو پيار جو پايون ٻٽا ڀاڪر جنهن ڏينهن ملڻ عيد ايندي اڱڻ تي دلبر تنهن ڏينهن ڇڏيندس مان به ڪارو ويس لاهي جي تون نه هوندي عيد ۾ سا عيد عيد ناهي عيد ڪيون گڏجي ٿو روح منهنجو چاهي جي تون نه هوندي عيد ۾ عيد عيد ناهي جي تون نه هوندي عيد ۾ سا عيد عيد ناهي. پنهنجن ۽ پيارن ۽ يارن کان پري ٿي پرديس ۾ ڏس ڪيئن مٺا تنهنجي سري ٿي. پنهنجن ۽ پيارن ۽ يارن کان پري ٿي پرديس ۾ ڏس ڪيئن مٺا تنهنجي سري ٿي. جيڪي اڏايئي ڪوٽ اهي اتي آ تون ڊاهي جي تون نه هوندي عيد ۾ عيد عيد ناهي عيد ڪيون گڏجي ٿو روح منهنجو چاهي جي تون نه هوندي. شاهه پرديس پنهنجي ديس ۾ هلي آ، پنهنجي ديس جي وو جاني مٽي به ڀلي آ. ڇڏ روشن شاهه پرديس پنهنجي ديس ۾ هلي آ، پنهنجي ديس جي وو جاني مٽي به ڀلي آ. هتي پيار محبت آهي، پرديس ۾ وو ڇا آهي؟ جي تون نه هوندي عيد ۾ عيد عيد ناهي، جي تون نه هوندي عيد ۾ عيد عيد ناهي. عيد ڪيون گڏجي ٿو روح منهنجو چاهي، عيد ڪيون گڏجي ٿو روح منهنجو چاهي، جي تون نه هوندي عيد ۾ عيد عيد ناهي، تون نه هوندي عيد ۾ عيد عيد ناهي. واهه واهه جلال سائين، واهه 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 جو رنگ ٻڌائي. پر هاڻي وري هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا، ساهي کان پوءِ واپس اچون ٿا ته اڃا کوڙ ساري ڪچهري ڪنداسين. ۽ اڄوڪي هن اوطاق سان جيڪو تعاون آهي اهو ليو بسڪيٽ ٺاهڻ وارن جي طرفان ۽ انهن جو چوڻ آهي ته پرنس بسڪيٽ روزاني ٻارن ۾ اعتماد پيدا ڪري ٿو. سو اوهان جيڪي ننڍا ٻالڪ آهيو، وڏا آهيو، اهي بسڪيٽ پرنس بسڪيٽ هي جيڪو چاڪليٽ آهي اهو توهان کائو ۽ دوستن کي به کارائيندؤ ته توهان جي عيد جيڪا آهي وڌيڪ مزي واري ٿي ويندي. سو هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا، ساهي کان پوءِ اوهان جي خدمت ۾ حاضر ٿينداسين. هڪ دفعو ٻيهر ڀليڪار پروگرام اسان جي اوطاق تي، ۽ اسان جي اوطاق جا جيڪي رنگ آهن اهي جاري ساري آهن ۽ هن رنگن سان جنهن جو تعاون آهي اهو آهي پرنس بسڪيٽ، هر حصو مزيدار ۽ هي جيڪو چاڪليٽي آهي ۽ ڪريم سان ڀرپور بسڪيٽ آهي، يقينن اوهان کائيندو ته لطف اندوز ٿيندو. سو هلون ٿا اوطاق جي طرف هلون ٿا. هاڻي ڇو نه ڀلا فقير کان هڪڙو ڪلام ٻڌون ته پوءِ ڪلام کان پوءِ وري ڪچهريءَ کي اڳتي ٿا وڌايون. فقير جلال حيدري ڪو ڪلام ٿي وڃي. دل جون اميدون پوريون ڪيون مولا، دل جون اميدون پوريون ڪيون مولا، منهنجي رب گائي دعا. جيڪي هئا جاني جدا سي ملي ويا، علي اڪبر چانڊيو چوي اسان جيئن باس باسيا، اسان جا ڀاڳ کلي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، وڇڙيا يار ملي ويا. اسان جيئن باس باسيا، اسان جا ڀاڳ کلي ويا، اسان جيئن باس باسيا، اسان جا ڀاڳ کلي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، وڇڙيا يار ملي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، رٺڙا يار ملي ويا. اسان جيئن باس باسيا، اسان جا ڀاڳ کلي ويا، اسان جيئن باس باسيا، اسان جا ڀاڳ کلي ويا. منهنجو محبوب جڏهن مون سان ڏٺو هي دنيا ساري آ، منهنجو محبوب جڏهن مون سان ڏٺو هي دنيا ساري آ، ماڻهن جا وات پٽجي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، ماڻهن جا وات پٽجي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، وڇڙيا يار ملي ويا، اسان جا ڀاڳ کلي ويا، ٿي سولا. اميدون پوريون ڪيون مولا، ويا ڪم سڀئي ٿي سولا. صفا سوگات ٿي وئي آ، اسان جا ڀاڳ کلي ويا. صفا سوگات لڳي پئي آ، اسان جا ڀاڳ کلي ويا. اسان جا ڀاڳ کلي ويا، وڇڙيا يار ملي ويا. اسان جا ڀاڳ کلي ويا، وڇڙيا يار. اسان جي باس باسي آ، اسان جا ڀاڳ کلي ويا. اسان جي باس باسي آ، اسان جا ڀاڳ کلي ويا. سعيد چانڊيو سعوديءَ وارو، هاڻي ڏاڍو خوش آهي يارو. سعيد چانڊيو سعودي وارو، هاڻي ڏاڍو خوش آهي يارو. سعيد چانڊيو سعودي وارو، هاڻي ڏاڍو خوش آهي يار. ڏک ۽ سور مٽجي ويا، اسان جا ڀاڳ کلي ويا. ڏک ۽ سور مٽجي ويا، اسان جا ڀاڳ کلي ويا. اسان جا ڀاڳ کلي ويا، وڇڙيا يار ملي ويا. اسان جا ڀاڳ کلي ويا، رٺيا يار ملي. اسان جي باس باسي آ، اسان جا ڀاڳ کلي ويا. اسان جي باس باسي آ، اسان جا ڀاڳ کلي ويا. واهه واهه جلال حيدري صاحب، واهه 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 واهه، سهڻا رنگ، واهه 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 واهه. ڪلام به ٻڌوسين، سو هاڻي مان چوان ته اڪبر کان شاعري ٿي وڃي ته پوءِ ڀلا وري اڳتي وڌون. جي دوستن کي کيڪار ته ڪيون نه عيد جي ڏهاڙي. هائو هائو. ها، عيد جي ڏهاڙي کيڪار ڪيون. اسان جي اوطاق تي آيا آهن. ڀلي آيو ڀلا پرين، چوان جيءُ توهان کي جوان. مون به اوهان جي ملڻ لاءِ هيس مان حيران. لکين ٿورا مون تي ڪيو ڪروڙين احسان، جو اچي مون مسڪين وٽ مٺا ٿيو مهمان. چانڊيا اڪبر ٿيان قربان، جو آيو اسان جي اوطاق تي. واهه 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 واهه، جو آيو اسان جي اوطاق تي. اسان جي اوطاق جا ڪي رنگ آهن، اهي جاري ۽ ساري آهن. سو هن رنگن سان گڏو گڏ هڪڙي ننڍڙي سائي وٺون ته پوءِ وري ڪچهري کي جاري ساري رکون ٿا. پر اڄوڪي هن اسان جي اوطاق سان جن جو تعاون آهي، اهي آهي پرنس بسڪيٽ. روزاني ٻارن ۾ هڪڙو اعتماد پيدا ڪري ٿو ۽ ٻار توڙي وڏا ننڍا هن بسڪيٽ کي وڌ کان وڌ کائيندا ۽ انهن ۾ هڪڙو اعتماد پيدا ٿئي ٿو. هڪڙي ننڍڙي سائي وٺون ٿا، سائي کان پوءِ وري اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿينداسين. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اسان جي اوطاق تي. ۽ اسان جي اوطاق هيءَ عيد اسپيشل آهي ۽ عيد پنهنجن سان ٿيندي آهي، مهمانن سان ٿيندي آهي، آيل مهمانن سان ٿيندي آهي. سو هن عيدن جي رنگن ۾ اوهان ۽ اسان گڏ آهيون ۽ رنگ جاري ساري هوندا ۽ ليو بسڪيٽ وارن جي تعاون سان هيءَ اسان جي اوطاق جاري ۽ ساري آهي. سر، مهمان نوازي ۽ هن عيد تي هي جيڪي اوطاق جا رنگ آهن، اوهان کي ڪيئن پيا لڳن؟ سائين الحمدلله، هي ته عيد اوطاق کان سواءِ ته جيئن اسان جي سنگت چيو ته اوطاق اوطاق آهي. شام جي ٽائيم تي آياسين، اوطاق ۾ سهڻا رنگ ڏٺاسين. جلال حيدري کي به ٻڌوسين، ان کان پوءِ ادا چانڊيي کي به ٻڌوسين، ٻيو دوست هيو شاعري ڪئي. هي رنگ تمام سهڻا. عيد جو ٻيو ڏينهن آهي، عيد جي ٻئي ڏينهن تي سهڻا رنگ هلن ٿا پيا. الحمدلله، صبح جو ٽائيم الڳ پنهنجي ٻچڙن سان گذاريسين، دوستن يارن سان عيد ڪئيسين، عيدون نمازون پڙهيوسين. هينئر اوطاق جو رنگ وري پنهنجو رنگ آهي. اوطاق جا پنهنجا پنهنجا رنگ، مختلف دوست آيا ۽ پنهنجا قصا ڪهاڻيون کڻي آيا. توهان وٽ آياسين، ڏاڍو سهڻو لڳو اسان کي، ڏاڍو پيارو لڳو. سهڻو رنگ آهي اوطاق جو. توهان جون وڏيون مهربانيون جو هيڏي سنگت کي گهرايو توهان ۽ هن محفل ۾ اوطاق ۾ جيڪو آهي اسان کي هيءَ پريت واري پيار واري هيءَ ڪچهري اسان کي ڏيکاري. الائي ڪٿان ڪٿان جا دوست پيار محبت ۾ آيا ۽ ڪچهري اسان کي توهان ٻڌرائي، توهان جي لک مهربانيون. سو اوهان سڀني مهمانن جا به لک ٿورا. سو اوطاق ته جاري ساري، پر ڪڏهن ڪڏهن چوندا آهن ته رنگ رتو ڇڏجي، ميلو متو ڇڏجي، يار پرتو ڇڏجي. ۽ هن پوري اوطاق سان جن جو تعاون آهي، اهو آهي ليو بسڪيٽ وارا، جيڪي انهن جو چوڻ آهي ته پرنس بسڪيٽ روزاني ٻارن ۾ هڪڙو اعتماد پيدا ڪري ٿو. ٻار توڙي ننڍا وڏا هن بسڪيٽ کي وڌ کان وڌ کائيندا. سو اڄ اوطاق تان اوهان سان موڪلايون ٿا. سڀاڻي وري سهڻا رنگ کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيبو. ويندي ويندي هڪڙو جلال حيدري کان خوبصورت ڪلام ٻڌنداسين. جاڏي پير هجي تاڏي خير هجي. حق موجود سدا موجود. جيئي لطيف جيئي لطيف سائين جي ٻولي. جي جلال حيدري. اگهلي سگهلي ڀري اگهلي او اگهلي سگهلي ڀري ته به تنهنجي آهيان يار ڪاري ڪني ڪوجهڙي گولي گنهگار هٽاج نه حبيب تون قدم قربدار هاڻي ڀيرو راڄ ڀٽار ته ڪاڌ ڪميني ناهيان. هو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين ايندو سڄڻ سائين منهنجو ايندو ڍولڻ سائين هو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. مٿان لڪن ساٿڙو صحيح سلامت ليندو مٿان لڪن ساٿڙو مٿان لڪن ساٿڙو صحيح سلامت ليندو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين ايندو سڄڻ سائين منهنجو ايندو ڍولڻ سائين او ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. هادي ڏيئي هٿيڙو اچي چڪن مان چاڙهيندو هادي ڏيئي هٿيڙو هادي ڏيئي هٿيڙو اچي چڪن مان چاڙهيندو هادي ڏيئي هٿيڙو اچي چڪن مان چاڙهيندو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين ايندو سڄڻ سائين منهنجو ايندو ڍولڻ سائين او ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. اتي عبداللطيف جو هادي هٿ جهليندو اتي عبداللطيف جو اتي عبداللطيف جو هادي هٿ جهليندو اتي عبداللطيف جو هادي هٿ جهليندو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين الله منهنجو ايندو ڍولڻ سان، ايندو سڄڻ سائين الله.